اڙي چورا نڀاڳا، اهو ها، وڃ دودي ڏاڙهي ڪر، گهر ۾ ويهي ڇا ٿو ڪرين؟ ڪمائيندو ته آهيان، مزوريء تي جو ويندو آهيان بابا. گهر ۾ اچي ها پد پائين ها، لعنت ڳاٽي ۾ لڳي آهين سمجهه لعنت. بابا منهنجي نه شادي ڪرائي. ڇا ٿو چئين ها؟ ها تيز ٿورو ٻڌاء تيز. ڪون ٻڌڻ ۾ آئي. بابا چوانء ٿو منهنجي نه اهو شادي ڪرائي نه او چاچي گهران. اهو چاچي کي ڇاتيء جي نالي چيو مئي نڀاڳي کي پر ڄئي نه. چئي ٿو ته پهريان مان پنهنجي پٽ جي شادي ڪرائيندم پوء تنهنجي ڏيندم ڌيء تنهنجي پٽ لاء. بابا مان اهو انتظار ڪونه ڪندم جيستائين هو پنهنجو پٽ پرڻائي تيستائين مان ويٺو هجان. ها ڇا ٿو چئين ٿورو تيز ته ٻڌاء نه. بابا تيستائين مان ٻئي هنڌ شادي ڪندم. سو با هاڻي انهي جو اهو جواب ڏيڻ جيئن چئين تون پٽ آهين مان ڇا ڪيان. تيستائين مان ويٺو هجان. نه نه قطعي نه. شهر مان ڪندم شهر مان ميڊم وٺندم ميڊم. تيستائين تون ٻئي هنڌان شادي ڪندين. پوء تيستائين مون کي اولاد به ٿي ويندو. توکي ٻار به ٿي ويندا ته وڃي ڌوڙ پاء. مان هلائين ٿو وڃائين ٿو شهر بابا دعائن ۾ ياد. ابا پٽ به هاڻي مان ڇا ڪيان؟ وڃي جتان به پسند ڪري ڇاتي ڪري اچين ته ٺيڪ آ ڪري اچ وڃي ۽ مون کي ڪير ڪونه ٿو سڃاڻي مان پنهنجي ڀاء کي چيم تنهنجي ڪري پوء هاڻي انهيء جو جواب ته اهو ابا ڀلي وڃي شادي ڪر ٻئي هنڌان وڃي تون ٻار پوء پنهنجا وري پرچائجانء منهنجي ڳاٽي ۾ نه هڻجانء مان هن مهل ٻوڙو مڙس ٿي ويو آهيان. ڏسجانء ته شهر مان ڪيئن ٿو ميز ۾ وٺجان. ٺيڪ آ ٺيڪ آ وڃ ڀل.